إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ بے شک ہما مردماں کہ ایمانش آورتگ و نیکیں کارش کتگ و نمازش برجاہ داشتگ و زکاتش داتگ، پہ آیاں ہستیں آیانی مز آیانی پرورتگار گورا، نہ ترس ہست آیانی سرا و نہ کہ آ گمیگ بنت۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين۔ او ایمانداراں، بترس ات چہ اللہ ءَ و ویل بکنیت ہرچی کہ پشت کپتگ چہ سودا، اگہ شمارا ایمان ہست۔ فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون۔ نی اگاں شما ایشی ءَ کت نہ کن ئے، گڑا لانکاں بند ات گوں اللہ ءَ جنگ کنگا و گوں آئی ءِ رسول ءَ۔ و اگاں شما بیرہ کت، توبہ کت، گڑا پہ شما انت شمئے بنمال۔ شما ہم کسی حق ءَ مہ ورت، شمئے حق ہم ورگ نہ بی۔ اے وعید ترسینگ کہ سود ءِ سرا بیان بتگ، ہچ گناہ ءِ واسطہ گندگ نہ بی۔ چدا زانگ بیت کہ سود سکیں بلاہیں جرمے۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما بیان فرمائنی کہ حکومت ءِ سرا فرض ایں کہ سود وروکا توبہ بپرمائی۔ اگاں توبہ مکنت گڑا آئی گردنا بسندی۔ تفسیر ابن کثیر۔ بزاں اگاں شما چہ بنمال ءَ گیشتر بلوٹ ات، اے چہ شمئے نیمگ ءَ ظلمے بی، و اگاں شمئے بنمال شمارا دیگ مہ بی، اے شمئے سرا ظلمے بی۔ وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون۔ و اگاں آ تنگ دستیں مردمے، گڑا وہد دیگ بیت داں دست پچیا۔ و اگاں شما خیرات بکنئے، اے باز جوان انت پہ شما اگاں شما زانئے۔ جاہلیت ءِ زمانگ ءَ سود ءِ کاروبار باز دیما شتگا۔ وام سود ءِ سرا دیگ بیت۔ وامانی نہ دیگ ءِ صورت ءَ آیانی تہا روچ پہ روچ گیشی بیان بیت۔ ہما اندازہ ءَ کہ اے کمیں مال ہنچو باز بیت کہ پہ غریب ءَ آئی ءِ دیگ باز گران و ناممکن بیت۔ اسلام ءَ پمشا چہ اشیا منع کت کہ اے غریب ءِ سرا یک بلاہیں ظلمے۔ اسلام ءِ تعلیم ہمش انت کہ کمزوریں و تنگ دستیں مردم ءِ سرا رحم کنگ بہ بی و گوں آئی ءَ ہمدردی کنگ بہ بی، گوں آئی ءَ کمکاری کنگ بہ بی و بے سودا آئی ءَ وام دیگ بہ بی۔ اگاں آ وہد ءِ سرا واماں دات نہ کنت، گڑا آئی ءَ بے سودا گیشتر وہد دیگ بہ بی۔ حدیث ءَ اے چیز سک ساڑایگ بتگ، تعریف کنگ بتگ۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، ہر کس کہ تنگ دست ءَ وہد بدنت، آئی ءَ ہر روچ داتگیں وامانی برابر ءَ خیرات ءِ ثواب رسی۔ مسند احمد، حدیث نمبر 23046۔ دگہ جاگہے واجہ ءَ فرمان کت، ہر کس کہ وتی وامدار ءِ بارا سبک بکن یا آئی واماں پہل بکنت، آ قیامت ءَ عرش ءِ ساہگ ءَ بی۔ مسند احمد، تحقیق احمد شاکر، حدیث نمبر 8711۔ ہمے وڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، قیامت ءَ یک ہنچیں مردمے کیت کہ آئی ءَ ہچ عمل گون نہ بی بید توحید ءَ، بلے آئی ءَ مردماں وام داتگ، وشحالانی سرا آسانی کتگ و تنگ دستاں وہد داتگ۔ اللہ گوشیت، مرچی من تئی سرا آسانی کنگ ءِ گیشتر حقداراں۔ ہمے وڑا آ بہشت ءَ رو۔ صحیح بخاری، کتاب البیوع، باب من انظر موسرا۔ واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون۔ و بترس ات چہ ہما روچا کہ شما واپس کنگ بے، ماں آ روچا اللہ ءِ گورا۔ پدا پہکا پہک دیگ بیت ہر یک مردمیا ہرچی کہ آئیا کٹتگ و آیانی حق جنگ نہ بی۔